طيب، انتباه. ماذا يمثل هذا الرسم؟ من يجيب على السؤال؟ خريطة المغرب أستاذة. سكات سكات. ولد، انت اللي كتخمم كلشي، شنو هو جوابك؟ فلوسو. هذا.